هاء خان بهادر، ڳالهه ئي نه پڇ اصل. اصل چنڊ جو ٽڪڙو آ، چنڊ جو. خان بهادر، وڏي عرصي کان مان توهان سان ملڻ جو خواهشمند هيس، پر ڪن مجبورين ڪري پاڻ ملي ڪونه سگهياسين. بلڪه اڄ به مان تيار هيس ته توهان سان ملجي، پر ڪنهن سبب جي ڪري پاڻ اڄ به نه ملي سگهياسين، ان ڪري مان توهان ڏانهن فون ڪئي آهي. بجار خان، حالات جي سنگيني جي ڳالهه ئي نه ڪر. سچ پڇين ته هنن ٻن ٽن مهينن ۾ مون ڏاڍو ڀوڳيو آهي. مان ڄاڻان ٿو ته ايس پي زر عليء توهان جو ڪيئن نڪ ۾ دم ڪري ڇڏيو آهي. انهيء ڪري ئي ته اوڻائي ۾ غرق ٿي ويو. مير خان، آئون تنهنجو اهو ٿورو عمر ڀر لاهي نه سگهندس. هڪ طريقو آهي خان بهادر. منهنجو مطلب آهي ته جيڪڏهن توهان ڪوشش ڪيو ته اهو ٿورو لاهي سگهو ٿا. ٻڌاء، ڇا ڪرڻو آهي؟ آئون حاضر آهيان. توهان کي خبر آهي ته صالح وارن ڏانهن منهنجا ڪيترا حساب ڪتاب آهن. ان صالح جي پيء چٻڙ منهنجي چاچي جو خون ڪيو هو. اهو معاملو ته اڃا الڳ آهي. ڪرڻو ڇا آهي ويچارا، حڪم ته ڪري ڏس تون. اها حقيقت مان توهان سان اڳ ۾ به ڪري چڪو آهيان. مون کي صالح جي ڀيڻ جو سڱ کپي. دراصل ڳالهه هيء ته صالح ۽ سوڍو اڄڪلهه مون کان ڪجهه ڇڊا آهن ۽ انهن جو مون وٽ اچڻ وڃڻ به گهٽ آهي، پر آئون دلي طور وري به ڪوشش ڪريان. منهنجو توهان اهو ڪم ڪيو، بدلي ۾ باهه جو درياء ٽپندي به. پنهنجي سر جو سانگو به ڪونه ڪندس. پر مون کي هڪڙي ڳالهه ته ٻڌايو. توهان صالح جي ڀيڻ ۾ اهڙو ڇا ڏٺو آهي؟ ڇا هو حد کان وڌيڪ موچاري آهي ڇا؟ هاء خان بهادر، ڳالهه ئي نه پڇ اصل. اصل چنڊ جو ٽڪڙو آ، چنڊ جو. ادا ڳالهه ته ٻڌ، تو مون وارو پٽ گامون ڏٺو؟ سڄو ڳوٺ ڳولي آئي آهيان، ڇوري جو ڪٿي پتو ئي ڪونهي. ماسي تون آهين ڏنگي مائي، جيڪڏهن تون منهنجو نالو ظاهر نه ڪرين نه، مان توکي گامون جو ڏس ڏيان. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.